بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع سورۃ الفاتحہ ءِ تفسیر و آئی ءِ لہتے فضائلانی بابتا انت۔ سورۃ الفاتحہ قرآن پاک ءِ اولی سورتیں ترتیب ءِ لحاظا، اور اے مبارکیں سورت مکی سورتے، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءَ چہ پیسرتر نازل بیتا مکہ ءِ تہا، انچو کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ءَ چہ مروی انت۔ و لہتے گوشاں کہ مدینہ ءِ تہا ہوں اے پدا نازل بیتا، واللہ اعلم۔ اے مبارکیں سورت ءِ دگہ ہم لہتے نام استاں فاتحہ ءَ چہ ابید، مثلاً اے سورت ءَ الحمد گوشگ بی، فاتحۃ الکتاب گوشگ بی، ام الکتاب و ام القرآن و ہمے وڑا سبع المثانی اشیا گوشگ بی، اشیا الرقیہ گوشگ بی، اشیا الصلاۃ گوشگ بی۔ اے درستیں الفاظ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت ءَ چہ زیرگ بیتگاں۔ حدیثانی تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ذکر کتگاں علیہ الصلاۃ والسلام۔ مثلاً فاتحۃ الکتاب، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ و ہمے وڑا انچو کہ مگو اے مبارکیں سورت ءَ السبع المثانی گوشگ بی، بلے ما بزانیں سبع المثانی معنی چی انت؟ المثانی اے مبارکیں سورت ءَ ہمے واسطہ گوشگ بی کہ اے مبارکیں سورت ءَ انسان ہرچ رکعت ءَ وانی، لہذا گوشاں کہ اشیا اے نام دیگ بیتا۔ و لہتے گوشاں کہ اے مستثنی کنگ بیتا، اے امت واسطہ خاص، لہذا اشیا اے نام دیگ بیتا سبع المثانی۔ و لہتے گوشاں کہ اے مبارکیں سورت تہا اللہ تبارک و تعالی حمد و ثنا بیان کنگ بیتا، لہذا اشیا سبع المثانی گوشگ بی، واللہ اعلم۔ و ہمے وڑا اے مبارکیں سورت ءَ رقیہ گوشاں، اے یک دمے، اے مبارکیں سورت یک دمے، اور اشی ذکر انشاءاللہ فضائلانی تہا ما اشیا بیان کنیں۔ و ہمے وڑا اشیا الصلاۃ گوشاں، نماز، اشیا ہم انشاءاللہ ما صحیح مسلم حدیث تہا دیمترا بیان کنیں۔ اے مبارکیں سورت ءِ فضائل و سک بازاں، لیکن چمے فضائلانی تہا چہ یک فضیلت ہمیش انت، انچو کہ صحیح بخاری ءِ حدیث ایں، حضرت ابی سعید ابن المعلی رضی اللہ عنہ حدیث ءِ راوی ایں، گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ منی واسطہ ارشاد فرمائنت، گوشتی کہ مسیت ءِ درآیگا چہ پیسرتر، اے صحابی جلیل واجہ ءِ ہمراہ مسیت تہا، مسجد نبوی شریف تہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے صحابی جلیل واسطہ ارشاد فرمائنت، گوشتی، مسیت ءِ درآیگا چہ پیسرتر من ترا گوشاں کہ قرآن پاک ءِ تہا عظیم تریں سورت کجام ایں؟ تو صحابی جلیل گوشی، وہدے کہ ما مسیت ءَ چہ درآیگا اتیں، تو ما واجہ ءِ واسطہ ارشاد فرمائینت، مگو واجہ تو گوشتگ کہ تو منا قرآن پاک ءِ تہا عظیم تریں سورت ءَ گوشے، آ کجام ایں؟ تو واجہ ءَ گو الحمدللہ رب العالمین، سورۃ الفاتحہ انت۔ تو زانگ بی سورۃ الفاتحہ ءِ فضائلانی تہا چہ یک فضیلت ہمیش انت کہ اے قرآن پاک ءِ تہا عظیم تریں سورت ہمیش انت۔ و ہمے وڑا اے سورت ءِ فضائلانی تہا چہ یک فضیلت ہمیش انت، انچو کہ صحیح مسلم ءِ حدیث انت، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حدیث ءِ راوی انت، روایت کن کہ یک روچے جبریل امین علیہ السلام پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا نشتگا، علیہ الصلوۃ والسلام ایگا، تو جبریل امین ءَ یک آوازے چہ برزا اشکو، سرا چست کن برزا چاری اور ارشاد فرمائنی پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ گوشی کہ اے دروازگے آسمان ءَ مرچی پچ کنگ بیتا، اے دروازگ پیسرا بے ہانی بے پچ کنگ نہ بیتا، اے مرچی اولی رندے کہ پچ بیتا۔ پدا اے دروازگ ءَ چہ یک فرشتہ ئے، یک ملکے نازل بی، اتک روہ زمین سرا۔ جبریل امین علیہ السلام ارشاد فرمائنت کہ اے فرشتہ ہوں اولی رندیں روہ زمین سرا نازل بیاگا انت، اے پیسرا بے ہانی بے ایر نیاتکا، نازل نہ بیتا۔ اے ملک فرشتہ وہدے کہ آتک، ایشی سلام دئے برے، پدا واجہ ءَ را بشارت داتے علیہ الصلوۃ والسلام ءَ، گوشتے کہ ابشر، واجہ جستا بشارتے، چی بشارت داتے واجہ ءَ؟ دو بشارتی دا۔ گوشتے واجہ من ترا دو بشارت دیگایاں، اے بشارت چہ تو پیسرتر یک نبی آں ہوں علیہم الصلوۃ والسلام، اے فضل، اے بشارت کس ءَ نہ رستا۔ اے واجہ تئی واسطہ خاص انت۔ آ دوئیں بشارت چی تاں؟ یکے فاتحۃ الکتاب، سورۃ الفاتحہ، الحمد شریف، و دومی خواتیم سورۃ البقرہ، سورۃ البقرہ ءِ آخری دوئیں آیات۔ و ہمے وڑا اے مبارکیں سورت ءِ فضائلانی تہا چہ یک فضیلت ہمیش انت، انچو کہ صحیح مسلم ءِ حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث ءِ راوی انت، اور اے یک حدیث قدسی اے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، رب کریم تبارک و تعالی ارشاد فرمائنی، سبحانہ و تعالی گوشی، اے مبارکیں سورت ما تقسیم کتا وتی اور وتی بندہ ءِ درمیانا۔ انگا منی بندہ گوشی، الحمدللہ رب العالمین، اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، گوشی کہ منی بندہ منی حمد بیان کو۔ انگا بندہ گوشی، الرحمن الرحیم، اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی کہ منی بندہ منی ثنا بیان کو، حمد و ثنا منی بیانی کو۔ و انگا بندہ گوشی، مالک یوم الدین، تو اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، منی بندہ منی تمجید کو، تسلیمی کو، پرچا کہ بندہ زان ہر چیزے مالک آ مہربانیں ربیں سبحانہ و تعالی۔ و انگا بندہ گوشی، ایاک نعبد و ایاک نستعین، تو اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، اے منی اور منی بندہ درمیان انت، ہرچی کہ منی بندہ جست کو، آئی آ رسی۔ و انگا بندہ گوشی، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین، تو اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی کہ اے منی بندیگ انت اور من بندہ ہرچی جست کو، ما آئی ءَ دیاں۔ وہدے کہ انسان اے مبارکیں حدیث ءَ وت دیما کن، صحیح مسلم ءَ گا، سورۃ الفاتحہ ءَ وہدے کہ تو وانے نماز تہا یا کہ انا ڈنا ہر جاگہ یا تو اے مبارکیں سورت تلاوت ءَ کنے، اے شعور و اے احساس انگتی دل تہا بے کہ ہرچ آیت یا چہ رند رب العالمین تبارک و تعالی تی جوابا دنت سبحانہ و تعالی۔ اے مبارکیں سورت وانگ آئی ءَ پدا یک خاص لذتے بی۔ لیکن عزیزان محترم، اے بہرحال تدبر لوٹی، اے غور و فکر لوٹی۔ و ہمے وڑا اے مبارکیں سورت فضائل انت، تہا چہ یک فضیلتے ہمش انت، اے مبارکیں سورت ءَ الرقیہ گوشگ بی، دمے۔ اے مبارکیں سورت یک دمے، لیکن افسوس انت، مرچی ما گوں شما چہ اے مبارکیں دما چہ غافل انت، فراموش انت، پرچا کہ مارا ذہن سازی کنگ بیتا کہ مئے دم، مئے علاج بند و تعویذاں تہایاں۔ کس اے مبارکیں سورت ءَ نوانی و تا دم نجا۔ گوش دار، صحیح بخاری، صحیح مسلم حدیث ءَ، حضرت ابو سعید الخدری رضی اللہ عنہ حدیث راوی انت، ارشاد فرمائنی، گوشی کہ ما سفر آتیں، ما لہتے صحابہ کرام رضی اللہ تبارک عنہم اجمعین، ما سفر آتیں، ارشاد فرمائنی، گوشی کہ ما یک بازاری کرا چہ گوستیں، ما گو کہ اے بازار مردم بلکہ مئے خاطرداری کناں، لیکن اشانا ہچ نہ کو، نہ اشاں مئے خاطرداری کو، نہ اشاں مئے مہمان نوازی کو۔ تو قدرتاً سبحان اللہ، رب العالمین تبارک و تعالی تقدیر تہا ہمے چیز لکھتگا، اے بازار مستر، اشانی سربراہ، اشانی سید یک ذمیہ یا کہ نہ ماری ڈنگ جا۔ تو اشاں پٹ و لوٹ کو، شتاں طبیبانی کرا، شتاں حکیمانی کرا، لیکن شدید کہ ہچ پائدہ نہیں۔ بالآخیر مجبور بیتاں، اتکاں ہمے صحابہ کرامانی کرا کہ اشانی مہمان نوازی اش نکو، صحابہ کرامانی رضی اللہ تبارک عنہم اجمعین، اشانی کرا کایاں گوشاں کہ آیا شم تہا چوشیں مردمے ہا کہ دم جا؟ یک صحابی جلیل ارشاد فرمائنت، بلے، گوشی ہو من دم جنوکے، من دم جناں، لیکن ما شمے اے سربراہ یا مسترا دم نہ جناں۔ وجہ چی انت؟ گوشی کہ ما شم کرا اتکیں، شما مئے مہمان نوازی نکو، شما مئے خاطرداری ہچ نکو، لہذا ما شمے اے مسترا و دم نہ جناں۔ کہ مفاوضہ اش کو، انچو کہ صحیح بخاری ءِ لہتے روایتاں تہا اتکا، اشان درمیان یک مفاوضہ بیت اور اے متفق بیتاں ہمے گپ سرا کہ بازار مردم اشانا 30 دانہ پس دیاں، 30 دانہ پس، رمگی پس، انچو کہ صحیح بخاری ءِ حدیث انت۔ سنن ترمذی شریف ءِ روایت انت، حضرت ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ حدیث راوی، ہمائی ءَ دم جا۔ روایت تہا اتکا کہ اے صحابی جلیل ءَ سورۃ الفاتحہ ونت، حمد شریف ہپت رندے ونت، سورۃ الفاتحہ الحمد شریف ہپت رندے ونت، انچو کہ سنن ترمذی شریف ءِ روایت انت۔ وہدے کہ صحابی جلیل ءَ اے مبارکیں سورت ونت، الحمد شریف ہپت رندا، بازار ءِ مستر ہمے کہ ذمیہ یا کہ انا ماری ءَ ڈنگ جتگا، اے اللہ تبارک و تعالی شفا دا۔ تو بہرحال صحابہ کرام وہدے کہ اشانا ہمے 30 دانہ پس دیگ بیتاں، تو صحابہ کرام ارشاد فرمائنت کہ اے پساں ما تقسیم کت نکنیں، نیم کت نکنیں، بیائے رویں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، پدا اے مسئلہ واجہ دیما بیان کنیں، اے قصہ واجہ دیما بیان کنیں کہ واجہ مئے گوما چوشیں یک واقعہ مرچی پیش اتکا، چرے واجہ چی گوشی؟ آیا ما اے پساں بزیریں ولا انا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا اتکاں، اے واقعہ اش ذکر کو، تو واجہ اولی جو زنے چی ارشاد فرمائیت؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم اولی جملہ ارشاد فرمائیت کہ وما ادراک انہا رقیہ، ترا کیا گو کہ اے دمے؟ سبحان اللہ، اے مبارکیں سورت یک دمے، یک رقیہ اے۔ پدا بہرحال واجہ ءَ تسلی داتاں کہ اے پس کہ شمارا رستگاں، اشاں شما بزیرے، اے نہ کہ فقط اشاں بزیرے، بلکہ منی واسطہ ہم یک کسانی حصہ وتی گوما صاف بکنے، تاکہ صحابہ کرام مطمئن بباں کہ واجہ انگا مئے گوما ہور انت گوں علیہ الصلوۃ والسلام، واجہ ہم یک کسانی حصہ صحابہ کرام دیگاینت رضی اللہ تبارک عنہم اجمعین، گڑا بزاں کہ اے بالکل جائز انت، اشتہا ہچ حرج نہیں۔ بہرحال خلاصہ ہمشی، سورۃ الفاتحہ فضائل انتہا چک فضیلت ہمشی کہ اے مبارکیں سورت یک دمے۔ اے مبارکیں سورت یک دمے۔ تو اے بہرحال سورۃ الفاتحہ ءِ لہتے فضائل تاں۔ نی کائیں اے مبارکیں سورت ءِ تفسیر ءِ نیمگا۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی سبحانہ و تعالی، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ۔ مسلمان ہرچ کارے کاں، آ کارا چہ پیسرتر اللہ ءِ ناما گری۔ تو وہدے کہ اللہ تبارک و تعالی ناما گرے، ہرچ کارے چہ پیسرتر اللہ سبحانہ و تعالی آ کارا تی واسطہ آسان کنت، پدا آ تی کار تہا برکت ہما بی۔ لیکن اے کدی بی؟ وہدے کہ انسان رب العالمین ناما گری سبحانہ و تعالی گا، رب العالمین وتی بندہا توفیق دنت و آ کارا پدا آئی واسطہ آسان کن سبحانہ و تعالی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کناں، ما بندات کناں آ مہربانیں رب تبارک تعالی ناما گراں، آ مہربانے کہ آ مزن رحم کنوکے سبحانہ و تعالی۔ الحمد للہ رب العالمین۔ ادا نی انسان اللہ تبارک و تعالی حمد و ثنایا بیان کنت۔ الحمد للہ رب العالمین۔ انسان اللہ تبارک و تعالی حمد و ثنایا بیان کنت سبحانہ و تعالی کہ رب العالمین، تمامیں جہانانی رب ایں سبحانہ و تعالی۔ وہدے کہ انسان زان کہ آ مہربان سبحانہ و تعالی تمامیں جہانانی رب انت، خالق ذوالجلال انت، روزی رزان انت، ہدایت دیوکیں سبحانہ و تعالی، تمامیں مخلوقاتانی تدبیر آ مہربان دستا انت، لا شک انسان پدا کئی کرا چی دعا لوٹیت، کئی کرا چی کمک لوٹی؟ آ مہربان کرا سبحانہ و تعالی گا۔ تو کئی کرا روئے گوشے کہ منی حفاظتا بفرمائیں؟ ہما مہربان کرا سبحانہ و تعالی گا۔ و دیمتر رب العالمین ارشاد فرمائنی سبحانہ و تعالی، الرحمن الرحیم۔ الرحمن اے تمامیں مخلوقاتانی واسطہ ایں۔ رب العالمین تمامیں مخلوقاتانی سر رحم کن سبحانہ و تعالی۔ اے جو رحمت ایں، اے تمامیں مخلوقاتانی واسطہ عام انت۔ الرحیم، اے رحمت مؤمنانی واسطہ خاص انت۔ اے رحمت مؤمنانی واسطہ خاص انت۔ مالک یوم الدین، قیامت روچے مالک۔ یوم الدین قیامت روچے، آخرت روچے۔ مالک کئے انت؟ آ مہربان سبحانہ و تعالی کہ عظیمیں صفاتانی متصف ایں، کاملیں صفاتانی متصف ایں سبحانہ و تعالی۔ ایاک نعبد و ایاک نستعین۔ یا رب العالمین، ما تئی عبادتا کنیں، ما چہ تو کمک لوٹیں۔ ادا انسان خاص کنت مہربانیں رب سبحانہ و تعالی کہ رب العالمین، ما تئی عبادتا کنیں اور چہ تو کمک لوٹیں، دگہ ما کسی عبادتا نہ کنیں اور ما کسی کرا کمک نہ لوٹیں الا تئی کرا چی یا رب، سبحانک و تعالی یا رب۔ عبادت معنی چی انت؟ عبادت معنی ہمشیں، اسم جامع لكل ما يحبه الله ويرضاه من الأعمال والأقوال الظاهرة والباطنة۔ عبادت یک جامعیں نامے، ہر چیزے کہ رب العالمین آئی ءَ دوست داری سبحانہ و تعالی، رب العالمین آئی سرا راضی انت سبحانہ و تعالی، سواء اے اعمال بباں یا کہ نہ اقوال بباں۔ پدا اے اعمال و اقوال سواء ظاہریں بباں یا کہ نہ باطنیں بباں۔ تو عبادت معنی ہمیش انت۔ استعانت معنی چی انت؟ استعانہ انسان اعتماد کا، کلی اعتماد کا آ مہربانیں رب سبحانہ تعالی سرا کہ آ زاں نفع نقصان مالک مہربانیں رب سبحانہ و تعالی۔ تو انسان اے چیز سرا اقرار کنت کہ یا رب العالمین ما تئی عبادت کنیں اور ما چہ تو کمک لوٹیں۔ اهدنا الصراط المستقیم، یا رب العالمین مارا ہدایت بدے، مارا توفیق بدے۔ کجام راہ ہے؟ صراط المستقیم، تچکیں راہ ہے۔ اے یک مبارکیں جامعیں دعائے۔ غور و فکر بکن انسان، اے دعائے تو روچے 17 رندا لوٹے وتی نماز انتہا۔ اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم۔ اور اے تچکیں راہ کجام انت؟ کئی راہ انت؟ اے ہمائنی راہ انت کہ رب العالمین تبارک و تعالی آئین سرا انعام فرمائنتا سبحانہ و تعالی۔ اور ہمشان سرا کہ رب العالمین انعام فرمائنتا سبحانہ و تعالی، رب العالمین اے سورت النساء تہا ذکر کتگا۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اے کیاں کہ رب العالمین تبارک و تعالی اشان سرا انعام فرمائنتا سبحانہ و تعالی، رب العالمین پورا نعمت، ہما نعمت کہ پورا انت، انسان انگا ہمے راہ سرا بہ بی، انسان ابدی سعادت حاصل بی دنیا و آخرت تہا۔ اور آ کیاں کہ رب العالمین آئین سرا انعام فرمائنتا سبحانہ و تعالی، النبیین و صدیقین و شہداء و صالحین، نیکیں صالحیں مردم۔ غیر المغضوب علیہم، اے کیاں؟ غیر المغضوب علیہم، اے ہمایاں کہ حقا زاننت و آئیا یل دیاں، پادا پر دینت۔ حقا زاننت و آئیا یل دینت۔ حقا زانت و پادا پر دینت۔ انچو کہ یہودیاں یا کہ نہ ہرچی کہ ہمشانی وڑا بکن۔ غیر المغضوب علیہم ولا الضالین۔ ضالین گمراہاں گوشنت، ہمے کہ گمراہاں، آئینی کرا علم نے، حقا چی محروم بیتاں، وتی گمراہیت وجہ چی، اور اے عیسائیاں اور ہرچی ہمشانی وڑا انت۔ مسند الامام احمد حدیث ہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ غیر المغضوب علیہم یہودیاں اور ولا الضالین عیسائیاں۔ حدیث راوی حضرت عدی بن حاتم انت رضی اللہ تعالی عنہ۔ تو اے بہرحال اے مبارکیں سورت تفسیر ءَ، اے کسانیں سورت تہا اللہ تبارک و تعالی توحید سئیں اقسام ذکر کتگاں۔ اولاً توحید ربوبیت، رب العالمین ارشاد فرمائنی، الحمد للہ رب العالمین، اے توحید ربوبیت ایں۔ دومی توحید الاسماء والصفات، الرحمن الرحیم، اے توحید اسماء و صفات ایں۔ سیمی توحید الوہیت، ایاک نعبد و ایاک نستعین۔ تو ما دی سبحان اللہ، اے مبارکیں سورت کہ قرآن پاک ءِ عظیم تریں سورت انت و اے سورت ءِ فضائل ہوں ماشاءاللہ سک باز آں۔ تو اے چنانچہ عزیزان محترم، مئے مرچیگیں موضوع سورت الفاتحہ ءِ اور آئی ءِ لہتے فضائلانی بابت ءَ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتاں سر عمل کنگ ءِ توفیق بدیات، آمین رب العالمین۔ و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ ءِ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگ ءِ توفیق بدیات، آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.